ومن راح في الساعة الرابعة، و کسے کہ آخر آخر ہمے دمانہ کہ نوں پیش امام اوشتاتہ و خطبہ ءَ وانگا، ہمے شمئے دور زمانگ ءِ مطابق۔ اے کہ کہتے آخر آخرا، فكأنما قرب بيضة، اشی مثال ہمے پیمیں کہ اشی یک ہیکے اللہ ءِ رضا ءِ خاطرا۔ نوں ہیک چیکہ مردما وشنود کن، چیکہ لوگ ءِ نارشت بی، آئی گڑا ہر کہ وتی دلا بچاری۔ و ہمے اجر تناسبا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم اے وقتانا گیشینتا۔ فضیلت جمعہ۔ اول وقت کائے تئی اجر ہشتری ءِ حیرات کنگے۔ دومی وقت کائے تئی اجر گوکی ءِ حیرات کنگے۔ سیمی درجہ ءَ کائے تئی اجر یک کانٹی ءِ گورانڈی ءِ اجر برابر ہے۔ آخر آخر کائے نا ہچ و نہ بی، ہیکے ندر کنگ ءِ موقع رسی۔ فرمان کہ فإذا خرج الإمام، نوں کہ امام اہت و ظاہر بوت پہ وتی خطاب و خطبہ ءَ، حضرت الملائكة يستمعون الذكر، گڑا ہمے دمانا ملائکہ کرام ہم کاینت و سانی بنت و اللہ ءِ کلام ءَ گوشداران کنن۔ من ادا اے یک دو دانک وقتی نسبت ءَ مردمان بگوشاں۔ ہنو انسان بدقسمتی ءَ بحر و سیما پیشا ہم انچو بوتگ۔ پارٹیاں، جماعتاں، ہر چیز ءِ سرا بحراں۔ نو ہمے لہتی ءِ خیال ایں کہ آ چیزے کہ صحابہ کرام ءَ کرتا، تابعیاں کرتا و خیر القرون مردماں کرتا، مئے دور ءِ ہبر نہ آں۔ پمیشا اے ملایان چی بلاہیں کہ سیاسی ہبر کنن۔ سیاسی ہبر اش چی ایں؟ مثلاً حکومت ءِ جائزیں ہبر آیاں گوشن، شاباش، ناجائزیں نہ گوشن، تو ہراب کنگا ئے۔ لہتے مردم پہ ہمے ہبر ءَ بالاد شانیت و کیس کنت، امام ءَ ہکل و ہوکل کنت۔ امامانش پہ ہنچی ہبر ءَ تہ کورٹ و عدالت ہم برتا۔ لیکن قرآن ءِ فرمان منبر ءِ سرا گوشگی آں۔ آئی تہا دزی حرام ایں، آئی تہا شراب حرام ایں، زنا حرام ایں، ظلم حرام ایں، شرک و کفر حرام ایں۔ اے تمامینانی حرامی ءِ گپ ءَ منبر ءِ سرا بجاں۔ بلے کہ تئی ملک ءِ صدر ناراض بی، تئی وزیر اعظم ناراض بی، تئی چیف جسٹس ناراض بی، تئی آرمی چیف ناراض بی، فیلڈ مارشل و فلان فلان ناراض بی، بہ۔ خدای خبر و کنگی ایں نا۔ فإذا حضر الملائكة يستمعون الذكر۔ اے درا معنی ایشی کہ ہر خبرے کہ یک خطیبے و امام جمعہ کنت حالات حوالے ءَ، اگر آ خبرانی گپ قرآن تہا ہستیں کہ ہنچو گوشگ لوٹی، گڑا اے خدای حکم ایں، اے قرآن گپ انت، فرشتہ گوش دارنت، او مسلمان تو ہم گوش بدار۔